موسم دی ہاں میں شوخ اداواں توں ݙر ڳیاں۔ اوئے، کیا بات ہے۔ موسم دی ہاں میں شوخ اداواں توں ݙر ڳیاں۔ ککھاں دا گھر ہے تہوں تاں ہواواں توں ݙر ڳیاں۔ کیا بات ہے، بہترین۔ موسم دی ہاں میں شوخ اداواں توں ݙر ڳیاں۔ ککھاں دا گھر ہے تہوں تاں ہواواں توں ݙر ڳیاں۔ اور ایویں تاں میݙی کیڑ جھلیجے نہ ہا کݙاہیں۔ ایویں تاں میݙی کیڑ جھلیجے نہ ہا کݙاہیں۔ گھر ٻیٹھے ہوئے جوان حیاواں توں ݙر ڳیاں۔ کیا بات ہے۔ ایویں تاں میݙی کیڑ جھلیجے نہ ہا کݙاہیں۔ گھر ٻیٹھے ہوئے جوان حیاواں توں ݙر ڳیاں۔ ہک ٻال دی اروڑی اتے لاش ݙیکھ تے۔ ہک ٻال دی اروڑی اتے لاش ݙیکھ تے۔ اڄ کل دے کھوٹے دور دیاں ماواں توں ݙر ڳیاں۔ کیا بات ہے، کیا بات ہے، بہترین۔ اور ہک سوہݨی ݙیݨ پیار دا گلشن اڄاڑ ڳئی۔ ہک سوہݨی ݙیݨ پیار دا گلشن اڄاڑ ڳئی۔ سب وستی دیاں حسین بلاواں توں ݙر ڳئی۔ ہک سوہݨی ݙیݨ پیار دا گلشن اڄاڑ ڳئی۔ سب وستی دیاں حسین بلاواں توں ݙر ڳیاں۔ راہندن حسین لوک پرستش دے منتظر۔ راہندن حسین لوک پرستش دے منتظر۔ اقبال انہاں پݨتو خداواں توں ݙر ڳیاں۔ آہا، کیا بات ہے۔